السلام علیکم سنگت، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ اساں ویندے پئے ہیں گاؤں گنڈی عاشق دے وچ، جو کہ ساݙے نال ہے، تے اساں اتھاں ویندے پئے ہیں۔ اڄ آندا پئے مفتی سید ارشد الحسینی۔ تے سنگت، اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ تاں ایں ٹائم اساں گنڈی عاشق گاؤں دے وچ داخل تھی ڳئے ہیں۔ تاں ویندے پئے ہیں مفتی سید ارشد دو، جتھاں کہ جیڑھی مسجد وچ انہاں آوݨا ہے، تاں او مسجد ٻہوں ہی عنقریب ہے، بس پہنچݨ والے ہیں۔ تاں سنگت، اتھاں موٹر سائیکلاں دا رش لڳا کھڑا ہے۔ تاں اساں ویندے پئے ہݨ مسجد دی طرف، کیونکہ پروں جیڑھا ہے تاں پروگرام شروع ہے، تقریر جلسہ شروع ہے۔ تاں ویندے پئے ہیں اتھائیں، تے اڳوں دا ماحول جیڑھا ہے تہاݙے نال اڳوں ݙکھینے ہیں، تہاݙے نال شیئر کرینے ہیں۔ سامݨے سنگت، رضوان فاروقی اور انہاں دے نال ہن عبداللہ بھائی، انہاں کول معلومات گھندے ہیں کہ مفتی صاحب دا بیان کیڑھے ٹائم شروع تھیسی۔ آؤ صاحب۔ جی ہاں۔ 50 منٹ۔ ہݨ دوستو، مسجد وچ داخل تھیندے پئے ہیں تے مولانا صاحب شروع پئن ماشاءاللہ، تے عوام وی کافی عوام جمع تھئی پئی ہے۔ مفتی صاحب وی پہنچے پئن۔ جیویں کہ تہاکوں عبداللہ بھائی ݙسیندے پئن کہ مفتی صاحب دا بیان 5 منٹاں بعد شروع تھیندا پئے، 5، 10 منٹاں بعد۔ جیویں کہ دوستو، تساں سݨا ہے کہ مفتی صاحب بس سٹیج تے آندے پئن، تاں اساں ٻاہروں نکل ڳئے انہاں دے استقبال دے۔ ماشاءاللہ سنگت، اڄ دے مہمان مفتی سید ارشد الحسینی صاحب پہنچدے پئن۔ تساں ݙیکھدے پئے ہوسو کہ انہاں دی گݙی آندی پئی ہے، تاں ماشاءاللہ انتظار دیاں گھڑیاں ختم تھی ڳئن۔ مفتی صاحب پہنچ ڳئن، تاں ہݨ ٻہوں ہی عنقریب انہاں دا بیان شروع تھی ویسی۔ تساں ساݙی ویڈیو کوں فل واچ کرݨا ہے، فل ݙیکھݨا ہے۔ دوستو، علاقہ دامان دی محبت اتنی زیادہ ہے مفتی صاحب نال کہ ویڈیو بݨاوݨ دے جیڑھا ہے تاں اتنا زیادہ رش ہے کہ بندہ اڳوں تے ونڄ ہی نہیں سڳدا۔ تاں بہرحال کوشش اساں کیتی پئے ہیں کہ تہاکوں صاف صاف ݙکھاؤں تہاکوں۔ تاں ماشاءاللہ مفتی صاحب ہݨ گݙی کوں لاہندے پئن تے سٹیج دی طرف ویندے پئن، انہاں دا استقبال کیتا ویندا پئے، تساں ݙیکھدے پئے ہوسو۔ غم کے ماروں سیاہ کاروں بیماروں۔ ماشاءاللہ دوستو، سٹیج تے اتنا زیادہ رش تھی ڳئے مفتی صاحب دے آوݨ دے نال، تاں ہولے ہولے ہݨ مفتی صاحب دا بیان شروع تھیندا پئے۔ جناب مفتی سید ارشد الحسینی صاحب۔ تاں دوستو، ہݨ تساں وی مفتی صاحب دے بیان دے مزے گھنو تے اساں وی مزے گھندے ہیں۔ ماشاءاللہ، ٻہوں ہی خوبصورت، ٻہوں ہی خوبصورت آواز دے مالک ہن مفتی صاحب۔ بزرگو، حیادارو، صحابہ کے وفادارو، آج ہماری یہ ملاقات ایک دینی گلشن میں نسبت دین سے اللہ تعالیٰ نے نصیب فرمائی ہے۔ اللہ ہمارے یہاں کے صحابہ حبداروں کو جزائے خیر عطا فرمائے، جنہوں نے بہانہ بخشا آپ حضرات کی زیارت کا۔ اللہ جنت میں بھی ہمیں ایسے اکٹھا فرمائے۔ ہم تھوڑی دیر یہاں بیٹھیں گے، ہم کافی دیر کے آئے ہوئے ہیں، تو ہمیں بتایا گیا کہ آپ بیٹھیں اور ہم بیٹھے رہیں، تو ابھی ہم نہیں بیٹھیں گے، ہم حاضری پیش کر کے روانہ ہوں گے انشاءاللہ۔ آپ ہمارے لیے، ہم آپ کے لیے دعا کریں گے۔ ہمارے بزرگ ہمارے سامنے، داڑھیوں والے، پگڑیوں والے، ٹوپیوں والے، ہمارے نوجوان، ہمارے بھائی، ہمارے بچے، ہماری مائیں، بہنیں، بیٹیاں اس آواز کو سن رہی ہیں۔ اللہ سب کا ایمان پر خاتمہ فرمائے۔ یہ بادل کہہ رہے ہیں، بادل یہ کہہ رہے ہیں چھٹی کا، کل چھٹی۔ عرض ہے، گدا کو بادشاہ یا بادشاہوں کو گدا کر دے۔ میرے مالک، تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ کہہ دیجیے سبحان اللہ۔ مولوی بھی حد تے چڑھ ہی گئے تو بول بھی دے سبحان اللہ۔ کبھی کنواں، کبھی منڈی، کبھی پھر قید میں یوسف۔ میرے مالک، تو جب چاہے کسی کو کیا سے کیا کر دے۔ کبھی تو بادشاہوں سے منگائے بھیک در در کی، کبھی ایک مصر کا قیدی مصر کا شہنشاہ۔ حشر نہ دیکھ۔ میرے مالک تو جب چاہے۔ کیا سے کیا کر دے۔ بزرگو، جوانو، زمینوں کو، زمانوں کو، مکینوں کو، مکانوں کو، زمینوں کو۔ کروں گا کہ دل نشین دلربا ہے محمد کا نام، کس قدر پرضیا ہے محمد کا نام۔ غم کے ماروں سیاہ کاروں بیماروں کی، دھڑکنوں میں بسا ہے محمد کا نام۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ پڑھ سکتے ہیں میرے ساتھ؟ سارے پڑھیں گے۔ لا الہ، ہاتھ بلند، لا الہ الا اللہ محمد رسول اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ میں سج رہا ہے محمد کا نام۔ صدیق اکبر مومنو، وہ ہے نائب حضور انور مومنو۔ ہم رہے نہ رہے، دھپ دھپ چھاں چھاں راہسی۔ دھپ کا معنی ہوتا ہے، ڈیرہ اسماعیل خان کہو بے شک۔ جے تئیں جہاں راہسی، ابوبکر دا ناں راہسی۔ جوانو، بہادرو، ہاتھ بلند، آواز بلند، پڑھیے۔ ابوبکر صدیق اکبر مومنو، وہ ہے نائب حضور انور مومنو۔ دفع ویریاں the wear ہوئے۔ کہہ دیجیے آمین۔ دفع ویریاں the wear ہوئے، پیسے نہ دے، سبحان اللہ۔ آکھاں، تینوں جان سارا آکھاں۔ اور نک آکھاں، عقیق آکھاں۔ یہ مندری، چھلا، انگوٹھی، یہ مسائل ضروریات ان سب کو یاد ہوں گے۔ خاص کر نوجوانوں کو۔ 14 سال سے 18، 19، 22 سال کی عمر میں انہیں یہ مسائل بہت بری طرح یاد آتے ہیں۔ میں نے صرف نام لیا ہے، میں نے مسئلہ اور سمجھانا ہے۔ خدا تھیندا ویندے، خدا ڄاݨے دنیا کوں کیا تھیندا ویندے۔ ہوا میݙے یوسف کوں ݙیویں تاں سنیہا، بھراویں دا دل ول سیاہ تھیندا ویندے۔ یتیمیں غریبیں کوں اوئے کر الیندے۔ ہمسائے کوں سالی دے چھپر نی لبھدے۔ ایندا گھر اچے توں اچا تھیندا ویندے۔ ادھیاں وکیاں ہن بساں وچ کنڈکٹر۔ اڄݨ پچھدو رب کیوں خفا تھیندا ویندے۔ آپ نماز پڑھتے ہوں گے، سستی ہو جاتی ہے، ہاتھ کھڑے کر کے وعدہ کریں، سستی نہیں کریں گے، پانچ وقت نماز مسجد میں پڑھیں گے۔ ہاتھ سیدھے کھڑے کریں، پڑھیں گے انشاءاللہ۔ آخری بات کر کے کہ خدا کے سوا نہ کسی سے ڈریں گے، صحابہ، صحابہ، صحابہ کریں۔ وعدہ رہا کہ جیئیں گے، مریں گے۔ صحابہ ہے رب کے، صحابہ ہے سب کے۔ نغمہ سر دار بھی ہم پڑھیں گے، صحابہ، صحابہ، صحابہ کریں گے۔ آخری بات ہے، سوال۔ سوال ہے کہ اصحاب محمد کا دفاع کون کرے گا؟ یہ فرض مگر اس کو ادا کون کرے گا؟ مجمع غیوروں کا کوئی اٹھ کے بتائے، صدیق پہ جان اپنی فدا کون کرے گا؟ مل کے بتائیں، سب مل کے بتائیں، صدیق پہ جان اپنی فدا کون کرے گا؟ عثمان پہ جان اپنی فدا کون کرے گا؟ کرار پہ جان اپنی فدا کون کرے گا؟ دوستو، جیویں مفتی صاحب دے ونڄݨ the time تھئے تاں سٹیج تے رش لڳ ڳئے، اوندے جیڑھے چاہوݨ والے ہن تاں ویڈیوز بݨیندے پئن تے اوندے نال ملدے پئن۔ تاں ہݨ سنگت اساں وی نکلدے پئے ہیں، مفتی سید ارشد دا بیان جیڑھا ختم تھی ڳئے۔ تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ امید ہے تہاکوں اڄ والی ویڈیو مزہ ݙتا ہوسی۔ عوام ساری گھراں دو ویندی پئی ہے۔ اللہ حافظ۔